والصلاة والسلام على أشرف المرسلين. أيها المواطنون الأعزاء، أيها الصحفيون، مرحبا بكم في النقطة الصحفية اليومية حول هذه الجائحة. وتتميز اليوم بتسجيل 166 حالة موجبة جديدة، من بينها 163 حالة مخالطة، حالتان مجتمعيتان، وحالة وافدة. كما نسجل اليوم شفاء 54 من الأشخاص المصابين الذين كانوا تحت الرعاية. كما نسجل حالتي وفاة نأسف لها ونترحم على أصحابها. وهكذا قد وصل عدد الحالات، إجمالي الحالات المسجلة إلى 2223، من بينها 2146 مخالطين، و67 حالة مجتمعية، و10 حالات مستوردة. كما سجلنا حتى الآن 427 حالة شفاء، وسجلنا 95 وفاة جراء هذا المرض. ليرحم الله الموتى وليشفي المرضى. أما الحالات النشطة اليوم فعددها 1701، من بينها 1557 بدون أعراض، 136 بأعراض خفيفة، و8 حالات خطرة. بالنسبة للفحوصات، عرفت الساعات الأخيرة 24 إجراء 1719 فحص، من بينها 159 فحص متابعة، و1560 فحص للتشخيص. وتتوزع هذه الفحوص على النحو التالي: 847 في ولايات نواكشوط، 103 في الحوض الشرقي، 53 في أدرار، 16 في البراكنة، 52 في قرقل، 52 في قديماقة، 86 في الحوض الغربي، 29 في نواذيبو، 6 في تقانت، 64 في ترارزة، و252 في تير الزمور. هذه الفحوص أفضت إلى عدد الحالات الجديدة التي ذكرنا والذي يتوزع على النحو التالي: حالتين في كيهيدي، حالة في جيقني، 6 حالات في النعمة، حالتان في العيون، 9 حالات في دار النعيم، 5 في تيارت، 29 في توجونين، 9 في القصر، حالة واحدة في السبخة، تفرق زينة 25 حالة، وفي عرفات 39 حالة، 3 حالات في الميناء، 7 في الرياض، 7 في بوتيليميت، 3 حالات في روسو، و18 حالة في الزويرات. Chers citoyens, chers journalistes, bienvenue au point de presse quotidien sur la situation du Covid dans notre pays, marqué ce jour par l'enregistrement de 166 cas nouveaux, dont 163 de cas contacts, 2 cas communautaires et un cas importé. Nous avons enregistré également la guérison de 54 personnes qui étaient sous traitement, sous observation plutôt, et 2 cas de décès, rahmatullahi alayna wa alayhim. Ainsi, le nombre de cas a atteint 2223, dont 2146 de cas contacts, 67 communautaires, 10 importés, et le nombre de guérisons a atteint 427, et malheureusement, on déplore 95 décès.
Les cas en observation aujourd'hui sont au nombre de 1701, dont 1557 sans signe, 136 avec des symptômes légers et 8 en situation grave. Pour ce qui est du dépistage, on a enregistré 1719 tests au cours des dernières 24 heures, dont 159 tests de suivi et 1560 de diagnostic, répartis ainsi qu'il suit entre les régions: 847 tests à Nouakchott, 103 au Had Sharqi, 53 à Nadrar, 16 au Brakna, 52 au Gorgol, 52 au Guidimaka, 86 au Had Larbi, 29 à Nouadhibou, 6 au Tagan, 64 au Trarza et 252 au Tirzamou. Les nouveaux cas se répartissent ainsi qu'il suit entre les Muqata'a: 2 cas à Kaïdi, 1 à Djigani, 6 à Nema, 2 à Ayoun, 9 cas à Dar Naïm, 5 à Teret, 29 à Toujounine, 9 au Oksar, 1 cas de Sabkha, 25 de Tevrak Zaina, 39 d'Arafat, 3 d'Elmina, 7 cas de Riyad, 7 de Boutilimit, 3 de Rosso et 18 de Zouerat. في نشرة هذه المعلومات تخلق حالات نسجلوها نعلنوا عنها في مقاطعات معينة، وأحيانا يعودوا المقاطعات ما هم عالمين بهذه الحالات ذي، والله ما عدلوا الفحوص في المقاطعات، معناها المسؤولين الصحيين والإداريين في المقاطعة يعودوا ما هم عالمين بهذه الحالات اللي نعلنوا احنا عنها هون. وهذا يرجع لأن الفحص يتم بالطبع في المقاطعات عن طريق الفرق المختلفة وعن طريق المؤسسات الصحية، يتم أيضا في المستشفيات. المستشفيات ما هي عناوين، ما هي مرتبطة بمقاطعات ولا هي مرتبطة خاصة في نواكشوط ولا هي مرتبطة بولايات، هي مستشفيات وطنية ويجوها المرضى من جميع أنحاء البلد. وعادة الملفات الصحية اللي في المستشفى ينكتب فيها عنوان المريض. أحيانا يعود جاي مرفوع من واحدة من المقاطعات، وبالتالي في ملفه تنكتب المقاطعة اللي جاي مرفوع منها. أحيانا يسأل المريض ويعطي إجابة على أنه من المقاطعة كذا وتسجل ذيك المقاطعة. في حالة الإصابة بكوفيد، تشخيص حالة كوفيد، يرجع الملف المريض وتنجبر فيه المعلومة اللي فيه، العنوان اللي في ملف المريض هو اللي يتم تسجيله، وبالتالي نعلنوه احنا هون. وفعلا خلقت حالات ذكيفتها، اشخاص تم تشخيصهم هون في المستشفيات ويعودوا جايين للمستشفيات اصلا من مقاطعات معينه ويسجلوا على ذيك المقاطعات، وبالتالي تطلع نتائجهم. بالطبع المقاطعات ليست على علم بذلك. Je disais que dans les données que nous présentons quotidiennement, parfois on annonce des cas dans certaines muqata'a alors que les autorités administratives et sanitaires de la muqata'a ne sont pas au courant de tels cas et n'ont même pas procédé au dépistage. Et donc cette situation est due essentiellement à ce que les tests de dépistage se font effectivement par les équipes de muqata'a, les équipes mobiles ou les équipes dans les structures de santé, mais ils sont effectués également par les hôpitaux. Et dans les hôpitaux, on se base sur les dossiers des malades. Et donc souvent, dans ces hôpitaux, il y a des malades qui proviennent de certaines muqata'a, et dans leur dossier, il est écrit que leur provenance est telle muqata'a. Et donc, quand on découvre une infection Covid chez ces patients, alors on les enregistre dans la muqata'a concernée. Et donc, c'est souvent des cas qui sont testés dans les hôpitaux et rapportés selon l'adresse de leur muqata'a d'origine
Et le plus souvent, c'est ça qui fait ce différent, cette situation où quand on annonce un résultat alors que les locaux ne sont pas au courant de tel cas. وبهذا أصلي وأسلم على سيد الأنام وإلى غد إن شاء الله. إذا كانت تلك وقائع المؤتمر الصحفي اليومي لمتابعة تطورات الإصابة بفيروس كورونا في بلادنا خلال 24 ساعة الماضية. اجتمعت لجنة